वीडियो आखिर तक देखे फिर समझ में आएगा इंशाअल्लाह ताला। او دا قرآن کریم دا عالم دا پارا رحمت تے مہربانتیا دا پند نصیحت تے آغا چال رچی اغی یقین کی ایمان درو بل جواب ذکر گئی دیتا منی او کنمنی ورتو آیا زما استاسو ترمین سے اللہ بیان کون کے شہید دے گواہ دے کافی دے مالرا تاسو مانے او کنمنی قل او یا پیغمبرا کفا باللہ بینی و بینکم شہیدا کافی دے اللہ پمین زما پمین ستاسو کی شہیدن گواہ شہیدن بیان کون کے یعلمو اللہ پی جنی ما حغا فی السماواتی چی بردی والارض او حغا چی کتدی والذین آمنوا حغا کسان چی ایمان روڑو بالباطل پا باطل باندے آمنوا بالباطل حغا کسان چی یقین لری اعتقاد لری ایمان روڑی پا باطل خبرو وکفروا باللہ انکار کئی دا اللہ نا اولئکا هم الخاسرون ندغدی خامخا تاوانیان سوک چی دا اللہ انکار کی باطل من یقین ساتھی ندی تاوانیان دی ویستعجلونکا بالعذاب کلا بے پیغمبر تویل کتی رشتینی پیغمبر پا من عذاب راولا ویستعجلونکا تلوار کی دتانا بالعذابی پر اتلود عذاب دنیا کی ولولا اجل مسمى کچر تنوے نیٹا مقررہ دا عذاب خو یو وقت اللہ سره مقرر دے کداغه وقت مقرر نوے لجاءهم العذاب نخام خار غلبو دیتا عذاب دنیا کی ولا يأتينهم بغدة خام خارا بشيديد عذاب ناصابا وهم لا يشعرون او دی بخبر نہیں